مڑاہ و منگہیں دیوان ءِ بیل باسکاں پر مھریں دروت و درہبات۔ ایشی ءَ مزنیں و پراہیں جنگلے ءَ، سبزیں جنگلے ءَ، مئے جنگل ءِ تہا درچکے ءِ ساہگ ءَ شیرے وپتگ ات، وشواب ات۔ دیرے نگوست، کسانکیں مشکے آتک، ماں ہمے وپتگیں شیر ءِ چک و سرا ماں لیب و گوازی ءَ لگت۔ بزگیں مشک کپت ماں ہمے شیر ءِ بڈا، چہ سرا چہ بگر دانکہ گردنا، اے دیم آ دیما، چہ شیر ءِ سر و دمب و گوشاں چہ سیٹ دورا ات۔ اناگتا شیر چہ وابا چہ جہ سرت و گرگے جتیت، آگاہ بیت۔ گڑا شیرا وتی مزنیں دستہ ءِ چنگول چست کت و مشک ءِ دمب ءِ سرا ایری کت۔ وتی دپ ءِ شاگوری مان بستنت کہ مشکا ایر بروں ورانی۔ بیچارگیں مشک لگے پہ زاریا، پہ پریاتا کہ او بادشاہ، جنگل ءِ بادشاہ، پہ منی ورگا تئی لاپ سیر نبی، تو چوکا منا پہل کن۔ اے رندا منا درگوز بکن، من دگہ رندی ہچبر چون گستاہی نکناں۔ ہچبر ہم چہ تئی اے پہل کنگا و تئی مہربانیا چہ وتی یاتا چہ نبروں۔ کئے زانت، بلکیں باندا روچ ترا منی کارے کپت۔ و مشکلے نگیگی و تئی گٹی ءَ گشاد کناں۔ آ شیر حیرانیگا گوں لگت بچکندگا۔ انچو پگریا شت کہ او بیچارگ و نزوریں مشک، من ببوں شیر و اے جنگل ءِ بادشاہ، جنگل ءِ مستر، جنگل ءِ کماش، چہ منی ترسا، چہ منی بیما، چہ درستیں جنگل ءِ اے جاناور ترسانت و تچانت۔ تو آتکگ ئے ہداں او کہ تو منا پہل کن، من تئی بلکیں یک روچے ڈاکی ءَ، یک روچے تئی مشکلی ءَ چہ گشاد بکناں۔ بلے ہیر، شیر ءَ اے ہبر اے گوشا اشکت، آ گوشا دری کو۔ مشکی ویل کو برو۔ بیچارگیں مشک تچانیگا شت۔ بلے چیزیا چہ پد بزاں نکنئے لہتے شکاری آتکاں، ماں ہمے جنگلا مان بیتاں پہ شکارا۔ دگہ پنچ و چون نفر اتاں، ہو آتکاں، گپت بیچارگیں ہمے شیر پہ ساد و چیلک، یہ دگہ آ دگہ بست و شتاں دگہ نیمگے کہ رئیں مزنیں کپسے جوڑ کنیں و کائیں شیرا بریں۔ وہدے کہ شکاریگاں پشت مان دات و شتاں تو بزاں نکنئے مشک چہ وتی وڑا چہ اے درستیں ندارگا گندگا ات، گڑا تچانیگا آتک۔ ماں شیرئے پانگا گوشتی، ہاں بادشاہ، جنگلئے بادشاہ، پچے چو بزگ ئے؟ باریں کمکے، مدتے۔ شیر بزہ بزگا مشکا چارگا لگت۔ وتی دلا گوشت کہ او بیچارگیں مشک، معطل ئے چیا؟ اگہ کمکی و مددی کرت کنئے گڑا ہیلہ بلای کن بیچارہ و ہما رپتن پہ کپسی و بیا ہمنا بزیرن ببرن۔ بیچارگیں مشک لگت ہمے موریں ساد و چیلکاں جایگا گوں وتی تیزیں دنتاناں زیزی تا سادی و چیلکی سیستنت۔ شیر آجو بیت۔ گڑا مشکا جت کندگے گوشتی کہ ہاں، ہر روچگیں منی ہبر تو گوں گوشکندی آ مارتاں، مشکرائی آ چہ اشان حساب کتاں، بلے دیتے کہ مزنیں شیریا پہ کسانیں مشکی ہم کار کپیت۔ من ترا گوشت کہ روچے کئے تو پہ منی کمکا، تو پہ منی مدد آیا روچے محتاج بئے۔ نی دیتے کہ منی ہبر بیت۔ پدا یہ شیر و مشک ماں آ جنگل توکا سکیں دلی دوست اتاں، انچو کہ ما و شما ادا یکیں دیوان روژن سرچمگا چہ نشتگیں دیوان کتا و یک دومیا گون تران کنیں، گپ کنیں۔ و اشیا بزانے ہچ بر ہچ کسا چہ دومیگا چہ کمتر مزانیت۔ بیت کنت وہدی بیایت کہ ما پہ یک دومی ءِ کمک ءَ گوں یک دومی ءِ مدد ءَ کارگشادی ءَ گوں محتاج ببیں۔ بیت۔ انشاءاللہ کہ وشیں روچ بیانت۔ وش تاں ہادی دور بلوچانی۔ انشاءاللہ کہ بلوچ بات، شما درستن کہ ہستیر۔ سلامت بات دیوان۔